تواصوا بالحق وتواصوا بالصبر. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. بندہ پروردگار امت احمد نبی دوست دار تابع اولاد علی مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی منم مدنا ثنا خان محمد غلام از غلامان محمد محمد هست مهمان خدا مد دو عالم هست مهمان محمد تمامی اولیاء انبیاء نمک خردند از خان محمد گناہ گارم سیاہ کارم ولیکن خوش نصیبم چونکہ بدستم دست دامان محمد میں تنہا حست خسرو نات خانچ خدائے ما سنا خان محمد جس دور میں نازا تھی دنیا اب ہم وہ زمانہ بھول گئے اوروں کو جگانا یاد رہا خود ہوش میں آنا بھول گئے منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں جی کو ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گیا اے گال اج تائیں راز وچ ہے کہ کتنا لطف و نماز وچ ہے حسین سجدے چ سر کٹایا حسین آج بھی نماز وچ ہے رہی وسدی بارش تیراں دی رئی وسدی بارش تیران دی میرے پیر آخا سبحان اللہ سارا تن تھی زخمی چورہا شبیر آخا سبحان اللہ جد وقت اخیر نماز پڑی تقدیر آخا سبحان اللہ ممتاز بھرا دی لاشوں تے امشیر آخا سبحان اللہ قبر میں جو مشکل کشایا گیا مجھے موت میں مزایا گیا سرانے پہ بیٹھے جو دیکھا نبی کو نکیرین کو بھی حیا آیا گیا او جے قسمت وچ پھر کوئی نہیں پند مدینے دا ڈھیر کوئی نہیں میں آپ بن جاں تے ونج نہیں سکدا جے سونا صدا وے تا دیر کوئی نہیں
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمامی حباب بھائی ایک مرتبہ محبت نال درود پڑھو کسی دی زبان خاموش نہیں رہنی چاہیے الصلاۃ والسلام علیک جمعے دے دن درود پڑھن دی بڑی برکت ہے تے پھر سجداں دے ویڑے چ بیٹھے ہو آستانے تے بیٹھے ہو سجداں دے بوئے تے بیٹھے ہو تے پھر تے بڑا اعلی درجہ ملے گا اونچی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا وصحابك يا سيدي يا حبيب الله میں مرید غوث اعظم میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم سارے پڑھو ذرا میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم فخر اولاد آدم فخر اولاد آدم فخر اولاد آدم میرے پیر غوث اعظم پسرے بطول ہے تو پسرے بطول ہے تو نسل رسول ہے تو پسرے بطول ہے تو نسل رسول ہے تو تیرا نسب ہے نسب ہے مسلم میرے پیر غوث اعظم میں مرید غوث اعظم میرے پیر غوث اعظم میں مرید شیر دا جڑا اگلا جملہ ہے نا اے بغداد شریف سرکاراں دے قدماں وچ بہ کے جس بندے نے لکھیا ہے اونے اوتھوں پھر ویڈیو کال کر کے تے مینوں اے دسیا ہے بشاہ جی پوچھیا بشاہ جی اے جملے ٹھیک ہیں جڑے میں لکھدا پیا سبحان اللہ میں کہ مڑ سائیاں دے قدماں وچ بہ کے ساڈے کول پوچھن دی کیڑی اگلا جملہ بڑا شان کہندے نے میں قادری ہوں لوگ مجھے حکم لا تخفے ہے
بابا فرید بھی بڑا تکڑا پیر ایڈا تکڑا پیر جنت دا بوا آدے بوا تے لوائی بیٹھا سبحان اللہ بڑی شاہ پیر مہرے علی بھی بڑا تکڑا پیر خواجہ معین الدین نو تے جان دے ہو کہ نہیں جنہ اکے نظر نال 90 لاکھ نو محمد دا غلام سبحان اللہ بڑا پیر تے بڑے شان والے شاہ رکنے عالم دے بوئے تے ٹر جاؤ تبریز دے بوئے تے ٹر جاؤ میں قادری ہوں لو مجھے حکم لا تخفے ہے مجھے ہو تو کیسے ہو مجھے ہو تو کیسے ہو غم میرے پیر غوثِ اعظم میں مرید غوثِ اعظم میرے پیر غوثِ زبدت اللہ رفیع شیخ کامل ولی کامل صوفی با صفا حضور قبلہ پیر سید نجابت علی شاہ صاحب رحمہ اللہ تعالی آپ دا سرانہ اس سے پاک ہے جس کے اندر شامل بڑی ایسے خوش نصیب لوگ ہیں سجدہ دے بوئے تے مولا علی پاک دی اولاد پاک آپ حضرات دے سامنے بیٹھے بڑی سعادات نال پیار کرا سونے دا سارا شجرا ویالا انہاں نے اپنی بربادی کر لی کہ جنہاں نے سجدہ رک بات حاکم سب نو سنا کچھ لوگ نے جڑے سادات کی مخالفت کرتے ہیں خوشیاں منا ساڈے نال محبت کرن والے سیدا نال پیار کرن والے ان دے دل بڑے دکھی ہوندے نے بھی سیدا نال بغض کیوں رکھدے ہیں اج مسکراؤ میں گلی گلی کھوچا کھوچا کریا کریا بستی بستی آخدا پھرنا بھی توانوں پریشان ہونے دی ضرورت نہیں اے یزیدی ہر دور چ ہوندے جنہاں نوں نواسا رسول نظر نہیں آئے انہاں نوں امام باغ دی اولاد کچھ نظر آئے انہاں نے امام باغ دے تیر برسائے نیزے چلوائے تلواراں چلوائیاں سب کچھ سجدہ برداشت کیتا آج بھی کوئی سجدان دی مخالفت کرے تے قبران دی ضرورت نہیں ہے اوناں دا طریقہ ہے سجدان دی مخالفت کرنا تے تو سادہ طریقہ اے ہے کہ آؤ قرآن پڑھیے ایک بار ذرا سبحان اللہ کو میں ذرا قرآن پڑھوں ڈبل ثواب ہے سبحان اللہ کہنے دا جمعے والے دیہاڑے ایک واری ہور کہو ذرا سارے سارے بڑی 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 مہربانی بابا سے بلند سارے اونچی آواز نال کہو ذرا سبحان اللہ اللہ دا قرآن نام پیاں فرماندا ہے اللہ دا قرآن فرمایا ون ناصرین من یاسان لفی خسر فرمایا مینو قسم ہے زمانے دی انسان گھاٹے وچ ہے انسان جناب گھاٹے وچ ہے ون ناصرین قرآن گھاٹے وچ کون نہیں ہے فرمایا الذین آمنوا وعملوا الصالحات
نیکیاں کیتیاں اعمال سونے کیتے ایمان لے کے آئے انہاں نیکیاں کیتیاں اگلا جملہ بھی سنو فرما ان الذین آمنوا وعملوا الصالحات سيدة زهراء بسموة
سیدہ زہرا پاک دی حضرت امام حسن پاک دی حسین پاک دی ہن سچی دسیا جی دو جماناں دے سردار جنتی سبحان اللہ سرکار کی یہ صحیح حدیث پاک ہے حضرت نے فرمایا میری بیٹی فاطمہ جنتی عورتوں دی سردار ہے سبحان اللہ مولا علی کون ہے انی دیر تک کوئی ولی نہیں بندا جب تک علی دی مور نہ لگے کوئی شارٹ کٹ راہ اللہ رکھا سب کو نہیں ہے مولا علی تو علاوہ کوئی شارٹ کٹ راہ کوئی ولایت تک پہنچنا چبا بھی پایا ہوئے تھوڑی پگڑی بھی پائی ہوئے اندر علی نہیں سمجھ لوی اے باہر ڈینٹنگ پینٹنگ ہویا پھر دے اے اندرو کھوٹا ہی باہر ماڑے کپڑے بھی ہونا تے اندر علی ہوئے سمجھ لیں یہ زمانے دے شہر کیا ہے میں ممبر رسول سے بیٹھا میں اپنی اکھاں نال ویکھیا دریا دے کنارے تیز پاٹے پرانے کپڑے وچ وی زمانے دے شہر شاہ بیٹھا مخالفت کر کے قرآن حدیث کیڑی بیان کی مینو کوئی دسے تو سہی نہ سمجھاوے تو سہی افضل شاہ پوری دنیا میں علی تیرا جسم میں